Sindh جي مشهور صوفياڻي ڪلامن جو بهترين مالڪ ۽ حضرت سچل سرمست جي ڪلامن کي اجاگر ڪندڙ صوفي فقير ڀورل ڀٽي هميشه لاء اسان کان وڇڙي ويو. ڪافي عرصي کان بيماري جي بستري تي پيل هن صوفي راڳي جي سار سنڀار لاهڻ لاء ڪنهن به سرڪاري يا چونڊيل نمائندن ڪو به قدم نه کنيو. فقير ڀورل ڀٽي کي ڦڦڙن جي خطرناڪ بيماري ۾ مبتلا هو. سندس 53 عمر جي ڄمار ۾ فقير ڀورل ڀٽي اڄ اسان کان هميشه هميشه لاء موڪلائي حقيقي خالق سان وڃي مليو. سندس مرحوم جي جنازي نماز درازا شريف ۾ حضرت سچل سرمست رحمة الله عليه جي اڱڻ ۾ وڏي تعداد ۾ فقيرن، دوستن، مٽن مائٽن توڙي صحافين، شاعرن شرڪت ڪئي. فقير ڀورل ڀٽي جي نماز جنازه. جان محمد کھڙي پڙهائي، جنهن ۾ علائقي جي معزز شخصيتن منظور ڀٽي، دلشير ڀٽي، نشان ڀٽي، فقير عبدالفتاح شاهاڻي، فقير دين محمد، فقير فياض سومرو، صدام حسين سومرو، ثناء الله ڄامڙو، رياض حسين، حافظ محرم علي، اعجاز علي سومرو، عبدالڪريم خاصخيلي سميت سچل سائين جي فقيرن، عقيدتمندن، مريدن، صوفي فنڪارن پيرل فقير، بخشل علي ڀٽي، پيارل چنو، امتياز علي ڀٽي، دربان ڀٽي، وريال فقير صوفي سنگ پيش ڪري مرحوم کي ڀيٽا پيش ڪئي. جنازي نماز بعد مرحوم کي اباڻي قبرستان ۾ مٽي ماء حوالي ڪيو ويو. سندس مرحوم فقير ڀورل ڀٽي پنهنجي پٺيان هڪ گهر واري، ٻه پٽ ۽ چئن نياڻين جي اولاد ڇڏي وئي آهي. ثناء الله ڄامڙو سان گڏ باغي ساگر پنهوار، سوچ ٽي وي، درازا شريف. سبسڪرائيب ڪيو اوهان جي پنهنجو چينل سوچ ٽي وي کي ۽ بيل آئيڪن کي دٻائڻ ڪڏهن به نه وساريندا. سبسڪرائيب ڪرين آپ ڪي اپني چينل سوچ ٽي وي ڪو اور بيل آئيڪن پي ڪلڪ ڪرنا نا ڀولين. Don't forget to subscribe our channel Soch TV and press the bell icon.